لعل حمسة سب مزي منجسي إثيوبيان مرحتي استفلالو تكالات عبالات كوميشن هاجراو مخكر إثيوبيا عبالاتن أمرارحان من قد عير إثيوبيا بنك نقدي إثيوبيان إيتيو تيليكومن استرخبوا لجوجلة لما عنتي سوني عصرت شوعات تحسس قلتش عن عصرت حموشنا متمرت عب كتما مقلع عدتها كايدم أتم توكلتي بناي من قد عير إثيوبيا أوروبلانيم ناب كتما مقلع زمتهم تعود الزمرحوه عفوق باي بيت مخري وكلت هزبي أي تتعجس عفون تخونو مسمراحي تكللن أبوهم برحوحاتن دكتور دبرتيون جبر ميكائيلن بتوسخ دما مستوكلتي محبرسب كتما مقله تراخيبهم بزعبا افصاصما سممعنا السلام زتيم عفو غبايه تاغسچ عفو سممعنا السلام تغبراون كخون منግስት ፌደራል ብልዑል ተበግሶ ይሰርሐል ኢሎም እቶም ጉጅለ ልኡኻት ናብ ከተማ መቀለ ምምጾም ድማ እቲ ስምምዕና السلام ተግባራውን ምግባር ልዑል ተገዳስነት ከም ዘሎ መርአያ ኢሎም ኣብ ሓደ ቦታ ኮፊልና ጸገምና ብዘተን መፍታሕ ድማ እዚ መድረኽ ዕድል ዝህብ ኢሎም ዋናው ነገር እነዚህን ጉዳዮች ቁጭ ብለን መከረን መልክ ማስያዝ እንችላለን ህጋዊ ስርዓት እተቀንድ ነገር እዞም ጉዳያት ኮፊልና ተመኻኺርና መልክዕ ክነት ሕዞን ኸሊና ሕጋውን ሕገ መንግስታዊ ስርዓትን ሒዝና ኮፊልና ብስልጡን መንገዲ ክንዘራረብ ንኸሊና እዚ ንህዝብ ትግራይ ሓዊሱ ንመላእ ህዝብ ሃገርና አገዳሲ እዚ ክንገብር ይግባአና እዚ ዕለት ዝውን ነዚ ዕድል ዝፈጥር እዩ እዮም ዝበሉም ኣብዚ ሓለፉ ክልተ ዓመታት ህይወት ሰብ ሓሊፊኡ ኣዲታት ነቢዓንየን ብዙሓት ሰባት ተፈናቂሎም ብዙሕ ዓመት ዝተደኸመሉ መሰረተ ልምዓት ድማ ዓንዩ እዚ ይኣክል ክበሃል ይግብኦ ኢሎም ኣይተታገሰ ጫፎም ስምምዕነት ሰላም ካብ ዝሓለፈ ተማሂርና ንቐጻሊ ተስፋ ክህልወና ገይሩ እዩ ድማ ክብሉ ተዛሪቦም እስካሁን የመጣንበት ርዕስ እንደተጠበቀ ሆኖ ነገም ለምንሰራው ስራ ትልቅ ተስፋ እንዳለ ቆም ብለን كساب حزب مصانايو كم زلو خوينو صباح ننسرحو ጉዳዩን ዓቢ ተስፋ ከም ዘሎ ዘርእዩ ጠጠውልና ኣብዝ ሓለፉ ውሕዳት ዓመታት ዝነበርናዮ ኩነታት ብዝግባእ ክንሪኦ ዝገብር እዩ እቲ ዝሓለፍናዮ ውፃ ውረድ ትምርትን ወሰደሉ ካብዚ ኸይዲ ትምርትን ተወሲድና ኣብ ሓጺር እዋን ብዙሕ ነገር ክንሰርሕ ንኽእሊና ዝብል ሙሉእ እምነት ኣለኒ እዮም ዝበሉ መራሒ ክልል ትግራይን አቦ መንበር ሕወሓትን ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ነቶም ጉጅለ ልኡኽ ድሕሪ ስምምዕነት ሰላም ኣብቲ ክልል ብዛዕባ ዝተፈጸመ ጉዳያትን ተብርሁም ብዛዕባ ዝሓለፈ ጉዳይ ብዙሕ ምዝራብ ዘድልዮ ብምዃኑ ኣብ ግዚኡን በኣግባቡን እንተንመያየጠሉ ይሕይሽ ኢሎም ነቶም ጉጅለ ልኡኽ ድማ ናብ ከተማ መቐለ ምምጾም ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል መስኪኖም ቀላል ባይሆንም ጉዞ ጀምረናል የሰላም ጉዞ የዛሬው ግን የተለየ ነው የተነሳሽነት قليل ولا يخون غعزة سلام جميرنا يلنا نايلوم جنا استفليهم إذا تبقسوا لعل كبري نهبوينا عبي واقعونا اللوم كلاتكم يمسكنكم جن كدبا مينستر دكتور أبي بزل على كمسجن افتو يوم زبالوم دحر سممعنا السلام مس حزبن مس سراويتومن اب سممعنا السلام تأميتو زتا كم زتا خايديم دكتور دبرتيون جبر ميكائيل زتا زاربو حزب دما سلام تحليو خيد يدلي يلام مس حزبي اب استجبر زتا حزبي تسلامو ملوء كخون يدليو اتفرقي سلام زرخبلو اتفرق دما زጨفጨفلو كخون ايغبا نيلو اتسلام ملوء كخون يغبا يلونا يوم زبلوم حالتا تግራይ تعاطيقوم وصنحو كبرتي مسارح كوينات دما ناب حدا كبابي كم استعكبه تزاريبوم دحر سممعنا السلام متاو سبعو حاجزن اغلغلوتي الكتريك مس هاغراو ماكل مرخابو باونتا زرأي يلم اخول مدحانيت نكاتو كالوت مسرتاو اغلغوتات دما بقلطف حزبي نكتقم كسرح يغبا كبلو ገሊጾም ኣብቲ ክልል ዘለው ሓልታት ኤርትራና መሓራን ድማ بقلطف ኮጽ ይግባ ክብሉ ተዛሪቦም ህዝብ በመጨፍጨፋቸው ቶሎ መውጣት ነበረባቸው አሁን ግን ትጥቅም ከባድ መሰራም በማዘጋጀታችን ቶሎ መውጣት አለባቸው ህዝብ በመጨፍጨፋም ቀልጢፎም ኮጽ ይግባ ነይሩ ሐዝ ግና አጥቂ ከበርት መሳርሒ ናብ ሓደ ቦታ በመካብናውን ኮጽ ይግባ ናይ ኤርትራ ኃይሊ ከም ናይ ወጻይ ወራሩውን ኮጽ ይግባ ነይሩ እዚ ናይ ትግራይ ጉዳይ ክኸውን አይግባ ነይሩ حماق عدل جن كم خوينهم أب تقرأ حزون يشوف الله إذن يوصع حالي جنا بسنة فقر زعته بمخانو يحممي إذا جن مكلت عفي جبا يوم يلام تقرأ ما أخلت مزابلتي كل الخوينا لازم بلو دكتور دبرتيون حزبي نام مربتو نكمل لاس كحجز يجبا كبلو تزاري بمهم أتوم أبالات جوجل اللوخ مسمح برسب توكلتي كتمام غلاء بفلاي مسرتاو አገልግሎታት مخفات أميتو زتيام يم بانكي አገልግሎት ترانسبورت أيرن مدرن تيليكوم قرب ندادي مدحانيت زبناو دخعي مجمار تمرتي شقطات مئتاون كالوت مسرتاو አገልግሎታት كخفتون نكاءاتون تساتف تحاتيتم يم زم አገልግሎታት بزي مهلاومن بزي مخفاتهم دما أبلع لحزبي إذ فترت أجم أتم تساتفتي على الإعلام يم أما رحت كلات فيدرال دما نزيهم المفتاح بتبقسو كنسرحينا كبلو جليس أميم ندمت أمريكا ملقيتات بها مقلم